السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ شام دا ویلا، رات دا ویلا، واپسی دا سفر تے راجدھانی دی کہاݨی تہاکوں ݙیندے ہیں، سفر کریندے ہیں نال نال، میݙے نال رہسو۔ جی دوستو، واپسی دے سفر تے نکلدے پئے ہیں۔ تہاکوں جیڑھا ہے نال نال راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ہیں کہ اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دیاں خاص خبراں کیا کیا ہن۔ دوستو، وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ جیڑھیاں اڄ دیاں خاص خاص خبراں ہن، او اسلام آباد دے وچ دیاں کوئی نہیں، ٻاہر دیاں خبراں ہن، مضافات دیاں خبراں ہن۔ مولانا فضل الرحمان دا خطاب ہے جیڑھا انہاں نے نوشہرہ اچ کیتے، تے علی امین گنڈا پور نے اڄ ڳالھ مہاڑ کیتی ہے دیرہ اسماعیل خان دے وچ۔ ہک افسوسناک واقعہ وی اڄ پیش آئے کوہاٹ تے ٹانک دے علاقے دے وچ، جیڑھا افسوسناک واقعہ ہے، او ہے سیکورٹی فورسز نال خارجی دہشت گردیں نے کارروائی کیتی، اوندے وچ 22 خارجی جیڑھا ہے ہلاک کرݨ دا دعویٰ کیتے I S P are the طرفوں پریس ریلیز دے وچ، تے چھی جوان جیڑھے ہن انہاں نے جام شہادت نوش کیتے۔ اڄ جیڑھی ہے انٹرسٹنگ گفتگو جسٹس منصور علی شاہ نے ہک سیمینار وچ کیتی اسلام آباد دے وچ، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیندے ہیں کہ انہاں نے اڄ اپݨی گفتگو دے وچ کیا آکھے۔ تے مولانا فضل الرحمان نے کیا آکھے، تے مریم نواز شریف دے حوالے نال خبر وی ہے کہ او جیڑھا ہے کل 7-8 ݙینہہ دے دورے دے اتے چین روانہ تھیندے پئن۔ چین دی جیڑھی سیاسی جماعت ہے، اوندی دعوت تے سرکاری دورہ پئے کریندن مریم نواز، تے مریم اورنگزیب وی انہاں دے نال ہوسن۔ 10 رکنی وفد جیڑھا ہے کل روانہ تھیسی وزیر اعلیٰ پنجاب مریم نواز شریف دے نال۔ کمیونسٹ پارٹی آف چائنا جیڑھی ہے، سی پی سی، چین دی حکمران جماعت ہے، انہاں نے دعوت ݙتی ہے۔ مریم نواز شریف پاکستان دی پہلی خاتون وزیر اعلیٰ ہن جیڑھے چین دے سرکاری دورے تے ویندے پئن۔ انہاں ایں دورے دے وچ بہت ساریاں ملاقاتاں ہوسن۔ مریم نواز شریف صاحبہ کوں چین دے صحت عامہ دے پروگرام جیڑھا ہے اوندے حوالے نال بریفنگ ݙتی ویسی۔ ایں توں علاوہ وی بہت سارے ایکٹیویٹیز ہن جیڑھے انہیں 7 ݙینہہ وچ اتھاں ہوسن، او تھیسن۔ تے اڄ جیڑھا ہے اسلام آباد دے وچ جیڑھی ݙوجھی ہک منصور علی شاہ نے گفتگو کیتی ہے، شاہد خاقان عباسی نے وی اڄ اسلام آباد دے وچ ڳالھ مہاڑ کیتی ہے تے انہاں نے موجودہ سیاسی نظام کوں اے آکھ کے رد کیتے کہ اے جیڑھا نظام ہے، اے نظام مستقبل واسطے بالکل وی فائدہ مند کائنی، کیونکہ ایں ملک دے وچ سیاست نفرت وچ بدل چکی ہے۔ ملک دے وچ جیڑھے معاملات ہن، سیاسی، معاشی، معاشرتی، انہاں کوں سلجھاوݨ دی ضرورت ہے۔ اپوزیشن جیڑھی ہے، او ملک دے وچ سلجھاؤ دے بجائے الجھاوݨ دے معاملات وچ رجھی ہوئی ہے تے حکومت وی ہوش دے ناخن نہیں پئی گھندی۔ انہاں دا آکھݨ ہا کہ حکومت اگر اے معاملات سلجھاوݨ وچ سنجیدہ ہووے ہا تاں اے سنجیدگی حکومتی عمل دے وچ نظر وی آوے ہا۔ شاہد خاقان عباسی 26ویں آئینی ترمیم کوں وی مکمل طور تے تاں رد نہیں کیتا، لیکن انہاں نے اے آکھیے کہ کجھ شقاں ہن جیڑھیاں آئین نال متصادم ہن۔ ملک توں لوگ ٻاہر پئے ویندن، ملک توں جیڑھا برین ڈرین ہے او جاری ہے۔ انہاں نے اے وی آکھیا کہ بندوق نال جیڑھی ہے معیشت ہرگز نہیں ٹھیک تھی سڳدی۔ حکومت جیڑھیاں اے کوششاں کریندی پئی ہے جاہ جاہ تے بندوق دا سہارا گھن کے، اے درست رویہ کوئی نہیں۔ ایندے نال معیشت ٹھیک تھیوݨ دی بجائے خراب تھیوݨ دا امکان زیادہ ہے۔ ڈی چوک دے اُتے وی انہاں نے ڳالھ مہاڑ کیتی ہے کہ ڈی چوک تے جیڑھا واقعہ تھئے، حکومت آہدی پئی اتھاں کجھ نہیں تھیا۔ ڈی چوک تے جو وی کجھ تھئے، مس ہینڈلنگ تھئی ہے، اوندی ذمہ دار حکومت خود ہے۔ حکومت کوں ڈی چوک دا معاملہ سنبھالݨا چاہیدا ہا۔ حکومت ہݨ وی انکاری ہے کہ 26 نومبر کوں کوئی وی گولی نہیں چلی۔ احتجاج دے دوران گولی چلݨ، انہاں نے اے آکھیا کہ گولی بھاویں ایݙوں چلی ہووے تے بھاویں اوݙوں چلی ہووے، اوندا چلݨ ہی حکومت دی سب توں وݙی ناکامی ہے۔ انہاں نے اے آکھیا کہ مظاہرین وی جیڑھا کجھ کیتے، انہاں دے عمل نال وی میں ہرگز متفق کائنی، او وی پرامن مظاہرین کوئی نہ ہن۔ انہاں آکھیا جیویں عمران خان صاحب نے اپݨے دور حکومت دے وچ اپوزیشن کوں دیوار نال لا ݙتا تے اوں ویلے دی اپوزیشن دے اراکین دے خلاف مقدمات درج کیتے ہن، انہاں نے اپݨے مقدمے دا حوالہ وی ݙتے، باقی خواجہ آصف، رانا ثناء اللہ، باقی مقدمات دا حوالہ وی۔ انہاں دے نال مفتاح اسماعیل ٻیٹھے ہن تے انہاں نے مفتاح اسماعیل دا وی حوالہ ݙتے کہ وزیر اعظم عمران خان ہن جیڑھے ویلے، انہاں نے وی اپوزیشن دے رہنماواں دے خلاف مقدمات کیتے ہن، انہاں کوں جیلیں وچ سٹیا ہا۔ انہاں نے پارلیمنٹ دے اُتے وی، موجودہ پارلیمان تے شدید تنقید کیتی کہ آکھیے کہ 26ویں آئینی ترمیم ہکی رات وچ منظور کرائی ڳئی ہے۔ وزیر خزانہ دے بارے وچ انہاں نے آکھیا کہ وزیر خزانہ بڑے خوش ہن کہ سٹاک مارکیٹ وچ کاروبار وچ تیزی آئی ہے، سٹاک مارکیٹ دے وچ جیڑھے 100 انڈیکس ݙینہوں ݙینہہ ودھدا پئے، 1 لکھ توں کراس کر چکے، لیکن ایندا اثر جیڑھا ہے او عام بندے دی حیاتی تے وی پووݨا چاہیدے۔ لوگاں دے کولوں آپشن ہی کائنی کہ او سرمایہ کاری کرن سٹاک دے وچ۔ انہاں نے سٹاک دی جیڑھی اے بہتری ہے، اوندے تے وی کڑی تنقید کیتی ہے۔ ایں توں علاوہ جیڑھی ٻی خبر ہئی، او ظاہر ہے رانا ثناء اللہ دے حوالے نال ہک خبر آئی ہے، او آئی ہے گوجرانوالہ وچوں۔ گوجرانوالہ دی مقامی عدالت نے 2020 دے ہک مقدمے دے وچ رانا ثناء اللہ دے وارنٹ گرفتاری جاری کیتن۔ ناقابل ضمانت وارنٹ ہن۔ رانا ثناء اللہ صاحب جیں ویلے وزیر اعظم شہباز شریف صاحب دے معاون خصوصی ہن، سیاسی امور دے مشیر ہن، انہاں دے خلاف اے مقدمہ ٻہوں پراݨا چلدا پیا۔ ظاہر ہے عدم پیشی دی بنیاد دے اُتے وارنٹ جاری تھئے ہن، ٹیکنیکل بنیاد تے ہو سڳدے او اپݨی ضمانت کروا گھنن۔ اڳلی سماعت تے اے وی تھی سڳدے کہ وکیل پیش تھی ونڄن تے اے وارنٹ جیڑھا ہن معطل وی تھی سڳدن۔ ایں توں علاوہ ایف آئی اے ذرائع دے حوالے نال جیڑھی خبر آئی ہے کہ 26 نومبر دے واقعات تے ڈی چوک دے احتجاج دے بعد جیڑھی سوشل میڈیا تے، ڈیجیٹل میڈیا تے اداریاں دے خلاف پروپیگنڈا تھیندا پئے، ایں پروپیگنڈے اچ ملوث عناصر دے خلاف ایف آئی اے نے 90 توں ودھ ایف I R درج کیتن۔ انہاں وچوں جیڑھیاں اے ایف I R تھین، زیادہ تر جیڑھا ہے 34 دے قریب ایف I R اسلام آباد وچ تھین، 9، 10 ایف I R Gujranwala وچ، ملتان وچ چار ایف آئی آراں تھین، پشاور وچ تھین ایف آئی آراں، فیصل آباد وچ ایف آئی آراں درج تھین۔ اے جیڑھے ایف آئی آراں تھین، انہاں دے وچ سابق اپݨا اراکین تے موجودہ اراکین پارلیمنٹ دے نال نال سابق گورنر پنجاب، سابق وزیر اعلیٰ گلگت بلتستان خالد رشید تے نال نال سابق ڈپٹی اسپیکر قاسم سوری دا ناں وی شامل ہے۔ سوشل میڈیا ایکٹیوسٹ وی موجود ہن، جنہاں وچ کجھ صحافی وی ہن، کجھ ولاگر وی ہن، کجھ یوٹیوبرز ہن، جنہاں دا ناں آئے کہ او اداریاں دے خلاف جیڑھی مہم ہے، خاص طور دے اتے پاک فوج تے خفیہ جیڑھے ادارے ہن، انہیں کوں تنقید دا نشانہ بݨایا ویندا پئے۔ اے ساری ڳالھیں ہن تے اے سیکورٹی ذرائع نے اے وی دعویٰ کیتے کہ آوݨ آلے 24، 48 یا 72 گھنٹے دے وچ وݙیاں وݙیاں گرفتاریاں تھیسن انہاں مقدمات دے وچ۔ اڄ فیصل آباد وچ 9 مئی دے مقدمات دے کیس دی سماعت تھئی ہئی، جیندے وچ صاحبزادہ حامد رضا، فواد چوہدری سمیت 160 کارکنان تے فرد جرم عائد تھئی ہے۔ شبلی فراز، عمر ایوب، زرتاج گل، انہاں دی حاضری دی استثنیٰ دی درخواست تھی، جیڑھی عدالت نے فیصل آباد وچ منظور کر گھدی ہے تے عدالت جیڑھا ہے انہاں ملزمان کوں 14 دسمبر کوں طلب وی کر گھدے فرد جرم واسطے۔ جیڑھے ملزمان عدالت دے وچ پیش ہن، انہاں تے فرد جرم عائد تھئی ہے۔ اے ڳالھ ہے۔ مولانا فضل الرحمان نے اڄ نوشہرہ دے وچ شدید تنقید کیتی ہے، خاص طور تے صدر مملکت آصف علی زرداری تے پیپلز پارٹی دے اتے۔ انہاں دا آکھݨ ہے کہ 26ویں آئینی ترمیم جیڑھے ویلے پاس تھیندی پئی ہے، اوں دوران جیڑھا مدارس بل ہا، اوندیاں 60، 70 توں ودھ شقاں ہن۔ اساں مذاکرات دے وچ کئی کئی گھنٹے ملاقاتاں تھین، میٹنگاں تھین، میری رہائش گاہ تے تھین، بلاول بھٹو زرداری تے آصف علی زرداری نال ملاقات دے وچ ٻہوں سارے معاملات طے تھین۔ تے ول آخر تے رائیونڈ دے وچ جیڑھی ملاقات تھئی ہے، آصف علی زرداری وی اوں ملاقات دے وچ موجود ہن۔ اتھاں وی اے جتنا شقاں ہن، اساں گھٹ کر کے 22 تئیں گھن کے آئے ہیں، تے ول او منظور تھی ڳئے۔ اوندے باوجود صدر دی طرفوں مدارس بل دے اتے دستخط نہیں کیتے ڳئے، اوندے اتے اعتراضات عائد کیتے ڳئے، واپس کیتا ڳئے۔ تے انہاں نے آکھیا کہ اے ظاہر ہے اساں کہیں صورت دے وچ وی جیڑھا ساݙا بل ہے، مدارس اپݨی قوت نال ایکوں منظور کرویسن۔ کل جمعیت علماء اسلام پشاور دے وچ اپݨی ہک ریلی رکھی ہے، جیکوں اسرائیل مردہ باد ریلی دا ناں ݙتے انہاں نے۔ انہاں نے آکھیا کہ فلسطین دے وچ جیڑھے مظالم تھیندے پئے، انہاں دے خلاف اے ریلی ہے۔ ظاہر ہے، اوں ریلی دے وچ موجودہ ملکی سیاسی صورتحال دے اتے وی ڳالھ مہاڑ تھیسی۔ مولانا نے پی ٹی I کوں وی کڑی تنقید دا نشانہ بݨائے۔ انہاں نے آکھیا کہ صوبے دے وچ جیڑھی امن امان دی صورتحال ہے، انتہائی مخدوش ہے۔ پی ٹی I دی جیڑھی حکومت ہے، او کتھائیں نظر نہیں آندی۔ گورننس دا فقدان ہے۔ مولانا نے اے ڳالھ کیتی کہ او مدارس دی رجسٹریشن چاہندن۔ حکومت جیڑھی ہے، راہ دے وچ رکاوٹ بݨدی پئی ہے۔ حکمران جیڑھے ہن، عالمی اسٹیبلشمنٹ ڄاݨ ٻجھ کے مدارس کوں شدت پسندی دی طرف بھیڄیندے پئن۔ اگر مدارس کوں قومی دھارے اچ نہ آوݨ ݙتا ڳیا، انہاں دی رجسٹریشن نہ کیتی ڳئی، انہاں دے اکاؤنٹ شکاؤنٹ نہ کھلوئے ڳئے، تاں ول ظاہر ہے اے سارے مدارس جیڑھے ہن، او شدت پسندی دی طرف ویسن۔ مدارس دی رجسٹریشن چاہندے ہیں، ریاست نال کوئی جھیڑا کائنی، کوئی جھڳڑا کائنی۔ اساں چاہندے ہیں کہ حکومت جیڑھا مدارس بل ہے، اوندے تے فی الفور دستخط کراوے، کیونکہ طویل مشاورت دے بعد اے بل پاس تھیا ہا تے مدارس دی جیڑھی رجسٹریشن ہے، اوندے حوالے نال ڳالھ مہاڑ تھئی کہ سوسائٹی ایکٹ دے تحت اے سارے مدارس رجسٹرڈ تھیسن تے نال انہاں دے بینک اکاؤنٹ وغیرہ وی کھلسن۔ اے ساریاں ڳالھیں مولانا نے کیتن تے نال اے وی آکھیے کہ کل او حتمی اعلان جیڑھا ہے او کل دے خطاب وچ کریسن۔ ایں توں پہلے جے یو آئی دے مولانا عبدالغفور حیدری نے وی آکھیا کہ 8 دسمبر کوں او اسلام آباد آوݨ دا، لانگ مارچ دا اعلان کریسن کہ او اگر متعارف بل تے دستخط نہ تھئے تاں او اسلام آباد دا رخ کریسن۔ علی امین گنڈا پور نے اڄ گومل یونیورسٹی ڈیرہ اسماعیل خان دا وزٹ کیتے، گومل میڈیکل کالج وچ ڳئے ہن، اتھاں انہاں نے طلبہ دے وچ ایوارڈ تقسیم کیتے، ڈگریاں تقسیم کیتے۔ ایں موقع تے انہاں نے خطاب وی کیتے، وفاقی حکومت تے تنقید وی کیتی ہے، ڳالھ مہاڑ وی کیتی ہے میڈیا دے وچ۔ تے ڳالھ مہاڑ دے وچ انہاں دا اے آکھݨا کہ گورنر نے جیڑھی اے پی سی کیتی ہے، اوندی کوئی حیثیت کائنا ہے۔ ظاہر ہے صوبہ دے عوام نے ساکوں مینڈیٹ ݙتے، اساں صوبہ عوامی طاقت نال اپݨے مینڈیٹ دے تحت چلیندے پئے ہیں تے اپݨی مرضی نال چلیسوں، تے وفاق دی جیڑھی ڈکٹیشن ہے، او کہیں صورت قبول نہ کیتی ویسی۔ اے ڳالھیں علی امین گنڈا پور صاحب نے کیتن۔ اڄ وی ہک عالمی خبر جیڑھی تہاکوں میں کل ݙسی، جنوبی کوریا دے صدر دے مواخذے دی تحریک جیڑھی ہے، او ناکام تھئی ہے۔ اڄ غیر ملکی میڈیا آکھیا کہ مارشل لا لاوݨ تے جنوبی کوریا دے صدر دے خلاف مواخذے دی تحریک پیش تھئی ہے۔ اپوزیشن جیڑھا ہے، صدر تے بدعنوانی دا تے ݙوجھے الزامات عائد کیتے ہن تے ایں ڳالھوں مواخذے دا مطالبہ کیتا ڳیا۔ اڄ پارلیمنٹ دے وچ تھیوݨ والی ووٹنگ وچ صدر دی جیڑھی معزولی واسطے جیڑھی ضروری حمایت ہئی، او حاصل نہیں تھی سڳی تے اپوزیشن نے ہک واری ول مواخذے دی تحریک پیش کرݨ دا اعلان وی کیتے۔ اے ہن سی کجھ خبراں۔ باقی وفاقی دارالحکومت اسلام آباد دا حال تہاݙے سامݨے توں ݙتا۔ اتھاں جیڑھا چھٹی دے ݙیہاڑ ہوندے، ظاہر ہے مختلف ادارے بند ہوندن، پارلیمان دیاں کمیٹیاں کائنی ہوندیاں، سپریم کورٹ دے وچ سماعت نہیں ہوندی، ہائی کورٹ دے وچ ایویں سمجھو چھٹی ہوندی ہے۔ مقامی عدالتیں دے وچ چھوٹے موٹے کیسز ہوندن پئے۔ باقی اپڈیٹ تہاکوں سبھائیں ݙیسوں۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں۔ نال آخر تے ویندے ویندے اوہا ارداس کہ میرا ولاگ جیڑھا تساں شیئر کرݨے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں شیئر کیتی ونڄو ہݨے۔ اگر شیئر کر ݙتے وے تاں لائک we کر چھوڑو تے کمنٹ وی کر چھوڑو۔ اگر تساں شیئر نہیں کیتا تاں فوری طور تے شیئر کرو اپݨے پروفائل تے، اپݨے پیج تے، اپݨے گروپ وچ۔ اگر تساں ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ری پوسٹ کر چھوڑو، کمنٹ کر چھوڑو، لائک کر چھوڑو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی کمنٹ the option we ہے تے لائک the option we موجود ہے۔ کل ول ملسوں۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ باقی ڳالھیں کل دے ولاگ وچ کریسوں۔